مان به يڪي ڏسان ٿي، چتائي ٿي ڏس اڄ غور سان، خير ته آهي؟ نه چاچي مان ڇا چوندم، بس ائين ڏسان ٿي توکي، الله جو ذڪر ٿي ڪرين، ڀلي ڳالهه آ، ماڻهو کي الله جو ذڪر ڪرڻ به کپي، دنيا و آخرت ٻئي سٺيون رهنديون. ها تيلئون ته چوندي آهيان ته نماز قرآن کي چنبڙو، پر توهان مانجي ڳالهه ٻڌنديون ڪاٿي آهيو. هائو چاچي چوين ته صحيح ٿي. ڀاڄي چاڙهي آئي آن. ها ديڳڙي دم تي رکي آئي آهيان، تيسين چيم ته ڀلا لٽا ويڙهي وٺان. ٿوري شوري ذري به ڪر ٻوڙ ۾، مان ڪراڙي زائف آهيان، اهو رکو زنب لهي ئي نٿو نڙي مون. رس گهڻي ڪر ته سڀ جون رڙيون هن، ته ڀاڄي جيڪا ته ڇٽري آ، وري نه ڪر ته تون ٿي رڙيون ڪرين ته سڪل آهي ڀاڄي. مانجي ڀاڄي ذري ڪڍي پوء تون ڀلي سڪاء، ڪو مسئلو ٿورئي آ. چڱو چاچي ٻيهر توکان ائين ڪندس. بس نه. ملوڪان، او ملوڪان، چاڪ لڳي پئي آ ڪري. چاڪ نه بورنڊو آهيان، تون ٻڌاء. مان ٽيچر آهيان ڪري. معنيٰ کلڻو هو، مذاق هئي اها. کل ته ڀلي کل ڪري، ان ۾ ڪهڙي وڏي ڳالهه آ ڪري. ڪم جي ڳالهه آهي ته ڪر، باقي هروڀرو دماغ خراب نه ڪر. ڪم سان ئي ته توڏي آئي آهيان نه ڪري. ها ته ٻڌاء نه ڪم. ڪم اهو ته مان کي ٻاچڪو ڏي ڪري. ٻاچڪو نه ٿي ته ڳوڻي ڏي ڪري. ڇا جي ڪان؟ وري ڪنهن کي جي اغوا ڪري ۽ ڳوڻي ۾ بند ڪرين. ذهن ته تنهنجو به ڪم ڪري ٿو ڪري، پر مان کي ٻئي ڪم کان کپي ڪري. مان ان وجهندم ڪري. ايترو توکي ان ٿي ويو آ جو تون ڳوڻيون ۽ ٻاچڪا ٿي گهرين. ها ان ته جام لٿو آ ڪري. معنيٰ هڪڙو ٻاچڪو توکون وٺندم ڪري، هڪڙو معشوقه کان وٺندم ڪري، هڪڙو موران کان وٺندم ڪري، سڪي کان وٺندم ڪري، ضرورت پئي ته معنيٰ خوشي ۽ رشيدي کان به وٺندم ڪري. تنهنجي ڀلا لاٽري نڪتي آ ڇا؟ ايڏو ان آندو ڪاٿون ٿي؟ زمينن مون ڪري، چري ڪري، ٻيو ڪاڏو آڻيندم ڪري؟ توکي زمينا به آهن نه معنيٰ؟ پوء ته تون وڏي امير آن، اسان کي ڇا ڪا چريو بڻايون ٿي وتين، مان سادي آهيان، مان کي خبر ناهي، مان وٽ ڪجهه ناهي. پنهنجون زمينا مان کي ناهن ڪري، مانجي ڳوٺ وارن کي آهن ڪري، ويندي آهيان نه ڪري، ته سٽان ٿيون هلن نه ڪري، پوء اها لپ لپ سارين جي سڀ مان کي ڏيندا آهن ڪري، مانجا ٻاچڪا فل ٿي ويندا ڪري. پرائي آسري تي اهي ٻاچڪا ۽ ڳوڙهيون ٿي گڏ ڪرين. ڪو سوال سٽي تي ماڻهو کي ملندو آهي، ڪو ڪلو، ڪو اڌ ڪلو ڪرين تون ٻاچڪا ۽ ڳوڙهيون کڻي ويندي آن. چري مانجا اهي ماڻهو توريل آهن نه ڪري، مان خبر ئي نه ڪري. جيترو وڏو ٿانء کڻي ويندم نه ڪري، اوترو وڌيڪ مال ملندو ڪري. انهي جي ڪري هن سال سوچيو اٿم ته ٻاچڪا کڻي ويندم ڪري. ٻاچڪا به ٻاچڪا هوندا ڇا ڪري؟ معنيٰ پنهنجو ائين سمجهه ٽريڪٽر لارائيندم ڪري. هي ته ڏس گهڻا ٿي، نابود، چري، بودل، او چري، هونء ڪو توکي لپ ڏيندو به سهي ته ڀا آئي آ مثال ويچاري کي ڪو هيئن جهولي ۾ ڏئي ڇڏيندء. باقي اهو جو نه تون ٻاچڪا ۽ ڳوڻيون کڻي وئينء، پوء اهو خالي موٽائيندء، چوندا اسان وٽ ناهي ان. ڇتي ٿي آن الائي ڇا ڪان. توکي ٻاچڪو ڏيڻو آ ته ڏي ڪري، باقي هرڀرو جا بهانا نه ٺاهي ڪري. هيء معتبر مان کي وٺي ڏيندي آ نه، جو هاڻي مان کي وري ٻڌائي ٿي ته توکي نه ملندو ڪري. اڙي مان هر سال وٺي ايندي آهيان ڪري جڏهن مان کي خبر ئي ڪري. چاچي معشوقا، هلان ٿي هاڻي موڪلاڻي ناهي، تون ته ناهين ويٺي آهين نه اسان سان. ننڊ پئي آ ڇا؟ سبيل آيا ته ڏڍ هوندس نه، جاڳندس ڇا؟ گهڻي آيم مان جو چيلهه سڌي ڪيان. اٿاري پوء ٿي پڇي ته ننڊ هئين ڇا؟ نه آئي. اکيون ٻوٽي مان ناٽڪ پئي ڪيان، ڊرامو ٿي ڀريان. شڪي به نٿي ٿئين اهو سوال ڪندي. معاف ڪجانء چاچي، مان کي لڳو ته جاڳين ٿي. ڏي حوال، خير ۾ آئين آ؟ بس چاچي توهان سان منهنجو جيء جڙيل آ، دل لڳل اهي، توهان کان بنا منهنجي دنيا ويران آ. خير ته آهي، اڄ ته وڏيون وڏيون ڳالهيون ٿي ڪرين. چاچي ڀلا جنمن جا رشتا ناتا آهن، ڪو اڄڪلهه جا سڃاتل آهون ڇا؟ هائو، پر وري به اڄ ڪجهه گهڻو ئي قرب ٿي ڏئين. سيء مهل بادشاهه به گڏهن جا آٿرا پاتا ها چاچي. ڇا معنيٰ آهي ان ڳالهه جي؟ مان نٿي سمجهان. چاچي ٻولي اسان جي، توکي ته خبر آهي اسان جي تر جي ٻولي مٽ آهي. ٻولي ته مان سمجهان ٿي، اها ڳالهه نٿي سمجهان. ڪجهه نه چاچي، اهو ادي موران الائي ڪاڏي وئي؟ مورڙي مون ادي موران، خير ته آهي اڄ ڇا ٿيو آ؟ ڇا جو ڏينهن آ اڄ؟ هان؟ نڙي چاچي معشوقه مان مورڙي چيو، تون الائي ڇا ٻڌو؟ ڇا هي ته تنهنجو ڏوهه به ناهي، پڇاڙي آ، پڇاڙي ۾ ماڻهن جا ڪن وڄندا آهن. کڻي پڇاڙي آ، پر آهيان ته مان اها ئي معشوقه نه. هو ڇا ڪان چوندا آهن ته شينهن ڪراڙو ٿيندو آ، پوء به هوندو ته شينهن آ نه. مان به سمجهان ٿي توهان جي سڄي لهه وچڙ کي. چاچي معشوقه قرب ڀلي شيء آ، ڏند چڪ ڏيڻ مان ڪهڙو فائدو؟ قرب ڀلو آ، پر توکي جو ڪو چوي ته اڄ سج اولهه کان اڀريو آ ته اها ڳالهه توکي سمجهه ۾ ايندي ۽ ٻيو پريشان به ڪندئي. نه نه، مان انهي ڳالهه تي غور ئي نه ڪندس. مان چوندس الله جي مرضي آ، جاڏو اڀاري سج کي، مالڪ آ. جنهن رن کي هر شيء مان مسئلو هوندو آ، هر ڳالهه مان مسئلو هوندو آ، اها ٿي اڄ اهڙيون اهڙيون ڳالهيون ڪري. اڄ مان حيران آهيان. چاچي معشوقه هاڻي مڃ انهي ڳالهه کي ته هاڻي پڇاڙي آ تنهنجي، چيتا ڦري ويا ٿي، هاڻي ڪنهن ڪم جي ناهين تون. وڻ ڀلي ڪيترو به ڪراڙو ٿي وڃي نه، تڏهن به ڇانو ڏيندو آ دنبي کان. ها اهو ته آهي. هي موران ظاهر ناهي يقين. موران اندر هوندي ڪوٺي ۾. تو ڪراڙي زائفان جو خيال نٿي ڪري. ڪوٺي ۾ گري پئي آ هر ٽيم. مرضي آ هر ڪن جي ڀلا زوري ته ڪنهن کي پاڻ سان نه ويهاربو. هو ٻڌو نٿي زور جي ميندي ناهي لڳندي. موران، او ادي موران، جهٽ گهڙي ٻاهر نڪري آ ڏس ته سهي ڪير آيو ڪير ويو. ڪو فائدو نٿي سڏڻ جو، نه ايندي. ٻاهرون ڪو مري کڻي جيئي، هن کي ڪو فرق نه پوندو آ، پنهنجي مرضي سان اندرون نڪرندي. تون سڏينس ڀلي، پر ايندئي ڪونه. مانجي نڙي خشڪ ٿي ويندي ٿي، پر اها رن نه ايندي. او شام مڙي جو جيڏي مهل دل چوندس اٿندي، پوء ايندي، پوء مان ڳالهه ڪندم ته اڄ مان توکي منجهند سڏيان پئي هن ڳالهه کان. پوء به ڪن نه ڏيندي، ٻڌي اڻ ٻڌي ڪري هلي ويندي. چاچي تون ڇڙي هڪ دفعو چوينس مانجي نالي، پوء ڏس ته ڪيئن ٿي ڇنايون اچي. مينهن آ ڇا جو ڇنايون ايندي. ٻولي چاچي، ٻولي اسان جي تر جي، توکي ته خبر اهي، اسان جي تر جي ٻولي مٽ اهي. مان ٽيچر آهيان ڪري. مان ٽيچر آهيان ڪري. کلڻو هيو هاڻي مذاق هئي اها. معنيٰ کلڻو هو معنيٰ کلڻو هو مذاق هئي اها. چري مان کي خبر آهي نه ڪري مان جا توريل آهن نه ڪري اهي ماڻهو ڪري چري مان جا اهي ماڻهو توريل آهن نه ڪري مان خبر آهي نه ڪري جيترو وڏو ٿانء کڻي ويندم نه ڪري اوترو وڌيڪ مال ملندو ڪري انهي جي ڪري هن سال سوچيو اٿم ته ٻاچڪا کڻي ويندم ڪري ٻاچڪا به ٻاچڪا هوندا ڇا ڪري معنيٰ پنهنجو ائين سمجهو ٽريڪٽر لارائيندم ڪري. ڇا جي ڪان ڇا جي ڪان ڇا جي ڪان وري ڪنهن کي ٿي اغوا ڪري ۽ ڳوڙي ۾ بند ڪرين ڇا جي ڪان وري ڪنهن کي ٿي اغوا ڪري ۽ ڳوڙي ۾ بند ڪرين. مان به يڪي ڏسان ٿي، چتائي ٿي ڏسي اڄ غور سان، خير ته آهي؟ ها تيلائون ته چوندي آهيان ته نماز قرآن کي چنبڙو پر توهان مان کي گئونر ئي نه ڏينديون آهيو. ها تيلائون ته چوندي آهيان ته نماز قرآن کي چنبڙو پر توهان مان جي ڳالهه ٻڌنديون ڪاٿي.